السلام علیکم ناظرین، میں ہوں حر فاطمہ اور آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ تربت سے وائس آف مکران کے نمائندے نور شاہ نور کی رپورٹ کے مطابق، بلوچستان نیشنل پارٹی کیچ کے زیر اہتمام وڈھ کی مخدوش اور غیر یقینی سیاسی صورتحال پر تربت شہر میں ایک احتجاجی ریلی نکالی۔ ریلی میں سیاسی کارکنوں کی بڑی تعداد شریک تھی۔ احتجاجی ریلی تربت شہر کے مختلف شاہراہوں سے ہوتی ہوئی تربت پریس کلب کے سامنے آ کر ایک احتجاجی جلسے کی شکل اختیار کر گئی، جہاں بلوچستان نیشنل پارٹی کے رہنماؤں نے خطاب کرتے ہوئے کہا۔ اے ہرچ ملک ءِ توکا سیاسی گندہ کاری بی یا سماجی گندہ کاری بی یا ہرچ مسئلہ بی بی، آئی ءِ پیدا کنوک ریاست ایں، ریاست ءِ اہلکاراں۔ اگاں ریاست ءَ بلوٹتیں کہ ادا اے ملک شریں وڑیا برو، امن و امان بی بی، ادا شریں سیاست بی بی، ادا قومان حقوق برسی، اے اداران توکا شریں پالیسی ساز جوڑ، پالیسی جوڑ بباں، گڑا اے ملک ءِ حالات اے نہ بوتاں۔ چونکہ اے ریاست نہ لوٹی، اے ریاست ءِ ادارہ نہ لوٹاں کہ ادا شریں سیاستی بی بی، اے شریں پالیسی جوڑ بی بی، چمے واسطہ وتی کارندہاں زوراں، لیڈرانی دیما داراں، وڑ وڑیں مسئلہ پیدا کناں۔ بلوچستان ءِ توکا ڈیتھ اسکواڈ استے، یعنی ہما مخلوق کہ اسپیشل مخلوق سمجھگ بوتگاں تو عام عوام ءِ قتل عام ءَ کنگا ہاں۔ ہما مخلوق ختم کنگ بہ بی، ہما دہشت گرد ختم کنگ بہ باں، او سیاسی رہنما، او سیاسی ماحول بحال کنگ بہ بی۔ اے مئے مرچیگیں احتجاج ءِ مستریں مول و مراد انت۔